سب تو امیر گراں اج تساں کی او دساں، جس نے وچ تقریباً ہر کمپنی نا بینک موجود ہے۔ اے یو بی ایل بینک ہے، اے اک ہوئی گیا بینک۔ تے جی تے بالکل اگے تکی سکنے، اگے اک ہور برانچ ہے نیشنل بینک آف پاکستان بینک لمیٹڈ، ٹھیک ہے۔ اے تکی سکنے ہو، اے حبیب بینک ہے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان، تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جی بالکل، اج نی ویڈیو بڑی مزیدار اور بہت انفارمیٹیو ہوسی، ٹھیک ہے، تساں انفارمیشن وچ اضافہ کرنے واسطے ہوسی۔ جی بالکل، اج اساں جائی رہے ہیں آزاد کشمیر نا، بلکہ پاکستان نا وی آکھی سکنے ہو، گراں نے حسابے پر آزاد کشمیر اور پاکستان نا سب تو امیر گراں، ٹھیک ہے، سب تو امیر گراں اج تساں کی او دساں، جس نے وچ تقریباً ہر کمپنی نا بینک موجود ہے۔ تساں اس تو پہلے نہیں سنیا ہون لگا کہ کسے گراں وچ جڑا وا اتنے زیادہ بینک ہے۔ بیسیکلی یہ گراں ہے، لیکن اس گراں وچ کروڑاں پتی اور ارباں پتی لوگ رہنے، ٹھیک ہے۔ جتھاں تک ماڑا خیال ہے کہ پاکستان نا تو آزاد کشمیر نا یہ سب تو امیر گراں ہے، ٹھیک ہے۔ جڑے اس گراں نے لوگ ہے بھی بہت اچھے نے، ٹھیک ہے، لین دین نے معاملے نے ہر لحاظ نال بہت اچھے رٹے نے گراں نے لوگ جتنے بھی ہیں۔ تقریباً ہر قسم نی کاسٹ، ہر قسم نی مطلب کہ قوم نے بندے اس نے وچ وسنے اس گراں وچ۔ غریب بندے بھی ہیں اس گراں وچ، لیکن زیادہ تر جڑی ہے وہ تو میجورٹی جڑی ہے وہ ہے زیادہ تر امیر بندے نی ہے۔ تو بہت زیادہ اس نے وچ بینک نا اور بہت بہت بڑے عالیشان بنگلے پائے جانے رٹے وچ۔ جناب ساڑے جڑے ایم ایل اے نا، موجودہ جڑی حکومت ہے اظہر صادق صاحب، انہاں نا تعلق بھی اسے گراں نال ہے، ٹھیک ہے۔ تے بالکل جناب اج تساں کی جناب جلنے آں رٹے، سب تو پہلے رٹے تساں کی تھوڑا بہت رٹے نا ویو کراساں، رٹے نے بنگلے بھی تساں کیمرے وچ تکسو۔ اس تو علاوہ تساں کی سارے بینک دسنے آں۔ اج نی ویڈیو بنانے نا مقصد اے ہے جڑے بھیناں بھرا نہیں جاننے اس علاقے کی، اس مطلب کہ گراں کی، تساں کی دسنے جائیے کہ سب تو امیر ترین گراں جڑا پاکستان اور آزاد کشمیر نا، او رٹا ڈڈیال آزاد کشمیر ہے۔ تو جناب بالکل ہن جلنے آں، ٹائم ضائع نہ کرنے، تساں کی ذرا کہ جس گراں نا نظارہ کرانے، تساں کی بینک دسنے آں، آپے گنتی کری کنے کہ کتنے بینک نے اس گراں وچ، ٹھیک ہے۔ بینک اس گراں چ تاں ہی ہونے نا کہ پیسہ ہووے، تے ویسے بینک نہیں، کیونکہ بینک کی چلنے واسطے بھی پیسہ چاہیے نا۔ جی تے بالکل جلنے آں ہن، تے باقی تساں خود سمجھدار ہو، ساریاں گلاں سمجھنے ہو، تے تکنے رہو ویڈیو، تے انشاءاللہ مزہ آسی۔ جی تے بالکل اساں انٹر ہون لگے آں رٹا گراں وچ، جس طرح کہ تساں دسیا سی، اساں دساں میں اتھوں ہن نہ جائی سکنا، مطلب کہ اچی جگہ نہیں ہے اتنی جتھوں میں کیمرہ ماراں۔ اے آلا گراں نے، تکی سکنے ہو کہ کتنا بڑا گراں آ، اور کوٹھیاں تساں تکی سکنے ہو سارا کچھ، ٹھیک ہے۔ باقی تساں اگر مزید جلی کے نا ممکن جتنا ہوئی سکے اساں وزٹ کراساں، لیکن اے ہے کہ اتھوں تساں سارا نظارہ کرو، تے اگے باقی جلو تے انشاءاللہ باقی تساں کی دسنے آں، ٹھیک ہے۔ تکنے رہو ویڈیو۔ جی تے بالکل تکی سکنے، سب تو پہلی برانچ ہے بینک نی، آئی ہے ساڑے سامنے، او تکی سکنے یو بی ایل بینک ہے، ٹھیک ہے۔ اندر کیمرہ موو کرنا، تکی سکنے رٹے والی روڈ ہے پر ہے، اے یو بی ایل بینک ہے، اے اک ہوئی گیا بینک۔ تے انشاءاللہ باقی اگے بھی جلی کے تساں کی دسنے ہیں، ٹھیک ہے۔ اے نزدیک نزدیک ساریاں برانچاں تساں بھی تکی سکنے، تے باقی اگے جلنے ہیں تے باقی تساں کی دسنے ہیں۔ جی تے بالکل اگے تکی سکنے، اگے اک ہور برانچ ہے نیشنل بینک آف پاکستان، اے وی اسے روڈ پر ہے۔ او بینک جو یونائیٹڈ بینک اور اے بینک بالکل کٹھے کٹھے۔ ادھر میں کیمرہ موو کراں تو کوئی رٹا گراں ہے سارا، اے آلا اس سائیڈ نی آبادی ہے، تساں مکان اور کوٹھیاں تکی سکنے۔ تے ادھر بالکل جناب نیشنل بینک آف پاکستان ہے۔ تے باقی مزید اگے جلنے اساں ہور برانچاں دسنے ہیں۔ حال یہ کہ تساں اے روڈ ہے، ادھر تکی سکنے ہو۔ اس جڑا نہیں سی نیشنل بینک، نیشنل بینک تو اگے اچھے تھوڑے جے نال ہی اگے جناب اچھنا حبیب بینک لمیٹڈ، ٹھیک ہے۔ اے تکی سکنے ہو، اے حبیب بینک ہے۔ نال ہی اس پاسے مکان، نال رٹے نا ویو بھی چیک کرو، تے نال اے بینک ہے، ٹھیک ہے۔ اے کتنے؟ ترے بینک ہوئی گئے۔ تے باقی اگے مزید جلنے آں، باقی تساں کی مزید چیک کرانے آں۔ باقی مزید اگے جلنے آں اور اے تکو رٹے گراں نیاں رونقاں، اس امیر ترین گراں نیاں تساں رونقاں چیک کرو۔ سارا کیمرہ موو کری کے تساں کی دساں انشاءاللہ، ٹھیک ہے۔ ادھر تکی سکنا جناب، اے اگے جناب تھاکی بازار، ادھر چیک کرو ماحول ذرا کچھ کوٹھیاں شوٹھیاں نا تے باقی سارا۔ تے اگے بھی جلساں تھوڑے، ٹھیک ہے۔ تے اگے اچھو نا جناب، تے اک ہور برانچ اچھنی ہے بینکے نی، ٹھیک ہے۔ تساں اے بھی چیک کرانے ہیں، ٹھیک ہے۔ اے سامنے بورڈ لگا، بی اینڈ جے کے، آپ کی پہچان بینک ہے، ٹھیک ہے۔ اس نا اے تکو۔ اے چوتھا بینک ہے کہ بینک آف آزاد جموں کشمیر ہے، آزاد کشمیر نا اپنا بینک ہے، ٹھیک ہے۔ اس پاسے تکی سکنے ہو۔ تے چار بینک ہوئی گئے، یا مزید اگے کتنے ہوسن تساں کی باقی بھی چیک کرانے، تے مزید اگے جلنے آں تے چیک کرانے آں تساں کی۔ جی تے بالکل اگے اچھو جناب، ایک ہور بینک ہے، تکی سکنے ہو، الائیڈ بینک آف پاکستان، ٹھیک ہے، الائیڈ بینک ہے۔ الائیڈ بینک نی برانچ ہے، میں رکن نہ لگا اتھوں، نال ہی ٹرنا ٹرنا اگے نکلی جاساں، ٹھیک ہے۔ اے جناب ساڑے ہوئی گئے پنج بینک، باقی اگے اس پاسے چیک کرو، کوٹھیاں مکان، پھر ادھر بھی چیک کرانے آں۔ مطلب کہ اس ٹائم میں روڈا پر ہاں، روڈا پر اگے پچھے میں نہ جائی سکنا۔ اتھے چھوٹا مکان کوئی بھی نہیں ہے اس پورے علاقے وچ، پورے گراں وچ، ٹھیک ہے۔ اتھے سارے بڑے بڑے مکان ہیں تے سوہنے سوہنے مکان ہیں۔ تے باقی اگے مزید جلی کے اساں چیک کرانے ہیں، ٹھیک ہے۔ اگے باقی مکان جڑے نے، اگے مزید تساں چیک کرانے ہیں باقی جڑے بینک ہیں نا، ٹھیک ہے، باقی بینک بھی چیک کرانے ہیں، نال تساں کوٹھیاں بھی چیک کرو، ماحول معاشرہ بھی چیک کرو۔